صافي بليجي كنا نشوفوا فيكم في هذو الايام التوالى تاع شهر رمضان، ويعطيكم الصحه يا راكم هنايا في هذا شهر رمضان، وعلى بالي بلي ماشي حاجه سهله. ولكن قبل ما نهضروا على القضيه تاع توتال، على بالكم بلي توتال دوكا عندها 50% من البترول تاع الجزائر، البترول تاع الشهداء. صحيح سي عبد العزيز الله يحفظك. إنسان على بالكم بلي انا زدت في فرنسا، عشت في فرنسا، ما عندي حتى مشكل مع هذا البلاد، ولكن انا الوحيد بلك اللي تنازل على هذه الجنسيه الفرنسيه اللي اليوم اللي راهي تستعمر في الشعب الجزائري تاع 40 مليون جزائريين. هذه حاجه غير مقبوله. مستحيل بنخلوا شركه فرنسيه تكسب 50% من البترول تاع البلاد، وعلى بالكم بلي البلاد عندها 30% برك. 7% الروس، 7% انجليز، 7% طليان. الجزائر عندها 30%، وشركه واحده فرنسيه تكسب 50% من البترول تاع البلاد. كيف يا ترى؟ كيف يا ترى 40 مليون جزائريين نخلوا شركه فرنسيه توتال تكسب 50%؟ هذه على بالكم ما تراش كاع في العالم، ما تراش هذه الضربه هذه. قبل ما نهضروا على هذه القضيه جو فو بروبوز اون مينوت دو سيلونس. خونا الجزائري كمال الدين فخار، على بالكم بلي انا ما كنتش نتفاهم معاه بالنسبه للافكار تاعو، ولكن كمال الدين فخار جزائري، جزائري وجزائري. هو ما كانش في لندن، ما كانش في الامريكان، ما كانش في سويسرا، ما كانش في فرنسا، كان في الجزائر، كان في غردايه، كان في الرياض، كان في عاصمه. ممكن ما نتفقوش، ولكن من حقه يهضر على الافكار تاعو، ولو كان ما نتفاهموش نديروا حوار مفتوح. هذه هي الديمقراطيه. هو ما كانش حركي، هو ما كانش عامل، هو جزائري، وهذا النظام فاسد خلاه يموت في الحبس كما خونا محمد تمالت ربي يرحمه، واليوم متزوج كمال الدين فخار. يا الشعب الجزائري، يا الشعب الجزائري، لو كان نبغوا نديروا الديمقراطيه في الجزائر، لو كان نبغوا نديروا دولة القانون في الجزائر، لازم كل واحد نحترموه، لازم كل واحد نحترموه. إذا ما عندوش الأفكار تاعنا، هذه هي الحرية، هذه هي الديمقراطية. لازم نتعلموا الديمقراطية. ها شوفوا رانا في فرنسا ورانا نكسروا في شركة فرنسية توتال. تعرفوا علاه؟ كاينة دولة القانون في فرنسا. فرنسا عدوة بصح تغلبنا بدولة القانون، وحنايا مسلمين، ولكن نخلوا وليداتنا يموتوا في الحبس وما كان حتى واحد يهدر، ما كان حتى واحد يتحاسب. هذه حاجة لازم نبدلوها، لازم نبدلوا العقلية تاعنا. كمال الدين فخار ومحمد تمام جزائريين، ولازم نحترموهم كجزائريين. كما في وقت الثورة كان مثال الحاج وكان كلنا العميروش ما كانوش يتفاهموا، ولكن كانوا جزائريين وكاع يحبوا الوطن. واليوم لازم نذكرهم بالخير. Et je vous propose une minute de silence pour les martyrs de la liberté. بسم الله. Ancien dirigeant de l'époque de la Commission nationale et ancien vice-ministre de la Sécurité, a été condamné à 15 ans de prison pour corruption. La chance de représenter les الله يرحم الشهداء، الله يرحم محمد تمالت، الله يرحم كمال الدين فخار، والله يرحم كاع الجزائريين
ونذكرهم بالخير الناس راهم في الحبوسات اليوم. على بالكم باللي من 2013 كان جزائريين راهم في الحبس في منيعه في غدايه في الجزائر في 48 ولايه، ولازم ما ننساوهمش. هذو جزائريين ولازم نحترموا اي جزائري اللي راه في بلادنا، وما لازمش نديروا فرق بيناتنا. هما الفوق راهم متفاهمين ما يسدوا البلاد، هما الفوق راهم متفاهمين ما يبيعوا البلاد، هما الفوق راهم متفاهمين باع 50% من البترول تاع الجزائر فرنسا تكسبوه، وقدام الناس يقولوا بلي راهم ضد فرنسا ضد الاستعمار. كيف 15 جمعه والشعب يخرج، وكيف رئيس الشركه توتال يجي يدير بلا فيزا ويكسب 50% من البترول تاع البلاد وما كان حتى واحد يهدر. Comment ça se fait ça là que... Salam alaikum. Comment ça se fait que Sonatrach là, en plus de c'est dans les clauses du contrat avant vendre la part de Danarco là, normalement Danarco elle a قالت لهم déjà راني راح نبيع tout ça, donc Sonatrach ils le savent depuis 6 mois déjà. Et en plus de ça, ils disent rien du tout, ils laissent la vente passer sur le nez. Ça veut dire quoi ça? Ça veut dire راهم قابلين الشهاده. Ça veut dire quoi? يتمسخروا بينا هادو. Et qu'est-ce qu'il faut faire là concrètement? Qu'est-ce qu'il faut faire? Parce que maintenant la signature elle a été faite, la signature. واش لازمنا نقدروا نديروا؟ واش نقدروا نديروا؟ Inch'Allah. Et je voulais aussi dire qu'on a aussi des prisonniers en Tunisie. جزائريين حراقه. اسمع فوالا سمعتوا بها كامل. فوالا on est un jour حنا. عندنا كوزاتي عندنا كوزاتي. دونك فوالا حراقه كيفاه تونس هذه كيفاه حب يقول تونس الجزائر تعاون فيها bien comme il faut. 250 مليون دولار كل عام. Voilà, l'électricité, le gaz, tout, le tourisme et tout, يديروا لنا حاجه كيما هذه سي با نورمال سا. هادو ماهمش enfin نحكي ما نحكيش على لي تونيزيان. Le gouvernement. Partout. Je parle pas des Tunisiens, le peuple tunisien c'est nos frères. La mafia. Mais leur état de merde là, leur gouvernement comme notre gouvernement de merde là, il faut arrêter. Parce que là, les Jazairiens, maintenant là, on ne se laisse plus marcher sur les pieds, c'est fini ça. Ok. لازم كاع يفهموا هذه كاع لي زوروبيان دو ميرد لا جو دي اوفيرتومون. Non, moi je le dis là, c'est bon là, ils nous prennent pour des cons. Non, il faut être diplomate, il faut être diplomate. Voilà. Il faut être diplomate. Voilà, je repasse le. رشيد ريبوندي على الحراقه تاع تونس. رشيد انا نجاوبكم باللي سمعت. تاع الحراقه تاع تونس عندنا الكوزاتي وها خوه دركا يفو عنده خوه هذا ها هو اونلاين عنده خوه ils ont plusieurs fois fait des avocats mais 100% il est vivant. Ça fait 6 ans Mehdi, ça fait 6 ans. Et voilà, ils ont une certitude. 6 سنين وقليل. Il y en a 2 qui sont sortis. احنا من عنابه. Il y en a 2 qui sont sortis. هما شافوهم باللي العسكر تاع تونس حكموهم. Ils ont toujours nié العسكر تاع تونس. Il y a des témoins. ما حبوش العسكر تاع تونس voilà le gouvernement tunisien. Après je pense que ils mettent ça, ils les prennent comme des otages, je sais pas quoi. Comme quoi c'est des terroristes. Non, c'est ouais, voilà. Ils sont, Tu peux parler, parle. T'inquiète pas, je suis là. Je راهم des terroristes, je pense qu'ils mettent comme des boucs émissaires quoi. C'est ça. J'espère que tu vas faire quelque chose. جوي ان شاء الله نكون في تونس نكتب عربي ان شاء الله. نجاوبك على النقطه كل حاجه بوحدها. يا جماعه هذا المافيا تاع 40 سراق من 2000 وراهم يبيعوا في البلاد. انا من 2013 نقول لكم باللي هذا المافيا تاع 40 سراق باعت 65% من الغاز الطبيعي من ولايه اضرار شركه فرنسيه غاز دو فرانس حتى 2043. نعطيكم مثال، النهار الاول على بالكم ماشي 65 برك 75% طولها. هذا بوتفليقه وجماعته شاكي بحالو هي رايحه 75% الشركه الفرنسيه غاز دو فرانس. وفي 2005 هذه الشركه غاز دو فرانس واش دارت؟ بغات تبيع 20%. وعند الشركه بريطانيه يسموها دانا بتروليوم. دانا بتروليوم يعني بغات تفوت من 75 ل 60%. وفي هذاك الوقت شافيس تاع فنزويلا قال بوتفليقه قالوا كيفاه مديت 75% فرنسا ودوكا فرنسا بغات تبيع 20% شركه بريطانيه دانا بتروليوم وما تقول والو. واش دار بوتفليقه؟ فهم دار مارشايير قال فرنسا ما نخليكش تبيعي 20% من
غاز تاع اضرار شركه بريطانيه دانا بتروليوم داروا انيولاسيون. في هذاك الوقت شافيز كان هنايا. تاع اليوم ما كان لا شافيز لا عميروش لا بارك الله فيك الله يحفظك. واليوم شركه توتال سنيات مع الشركه امريكيه انادامكو باه اليوم تكسب 50% في القانون الجزائري. الجزائر تقدر تقول لا تبلوكي كما في 2005 الجزائر بلوكات البيعه من غاز فرانس على الشركه البريطانيه دانا بتروليوم. نقول لك حنايا لازم نبلوكو. ثانيا لازم حنايا نشروا لابار تاع الامريكان وماشي غاليه 5 ملايين دولار حاجه قليله كاينه في الخزينه 85 مليار دولار يعني 5 ملايير حاجه قليله. Est-ce qu'ils peuvent revenir sur la vente? Est-ce qu'ils peuvent revenir? Oui, bien sûr qu'on peut bloquer. Ça a été signé. Non, mais c'est signé, mais à condition que l'Algérie dise oui. Mais l'Algérie, le Canada là, c'est bon, on est chaud. Il faut qu'elle dise non, non, mais يعطيك الصحة، لازم نقولوا لا على هذا الشيء. Le pouvoir, c'est le peuple. Pouvoir. Son attaque, réagissez, merde! Le pouvoir, c'est le peuple. Vive Monsieur Ducasse, le père de la Révolution. رشيد بريزيدون خاوتنا يعطيكم الصحة صافي بليزير. Il faut simplement que ce soit député. السلام عليكم وصحتكم ومبروك عليكم رمضان. والعام الجاي ان شاء الله هذا الصالون لا pourriture qui nous a vendu notre propre sang, on ne va pas les voir l'année prochaine. L'année prochaine, on va avoir un état de droit, un peuple libre, et c'est pas Gaïd Salah, ou c'est pas le criminel le plus pourri, Khaled Nedzar, qui tue nos parents, nos enfants. Aujourd'hui, ce mafia est démoli. C'est terminé pour eux. Ils n'ont jamais pensé qu'un jour le peuple algérien il va leur dire Salam alaikum ya al-kilab ya al-khmaj dégagez. الجزائريين ماهوش طلوحة، الجزائريين قاريين. هاوليكم رشيد نكاس يا الجزائريين اللي كنتوا تسبوا فيه في الجزائر. غيروا منه على رشيد نكاس ماهوش سراق، رشيد نكاس ما سنياش لي كونترا مع توتال، رشيد نكاس بزاد في شوازي لو روا، رشيد نكاس ما بابا ماهوش حركي. رشيد نكاس رجع لا ناسيوناليتي. وانتم يا طحاحنا يا ولاد الحرام يا ولاد الحركه خلوني نهدر هنا هضر هنايا اونلايف هنا هضر. انتم تجيبوا دراهم الجزائريين لفرنسا، انتم تجيبوا دراهم تاع ميروس تشروا في السانزليزيه الكلاب حاج الناس اللي راهم معايا. انا سلمي رابح يا ولاد الكلاب، داركم نخرج لكم من الزبل نتاعكم واحد احمد غزالي لاسيان مينيس دو لا سوناترال، خرج لي يا واحد الطحان سلمي رابح من ذراع الميزان. انا مع رشيد نكاس، انا مع الجزائريه. يا الخماج يا الكلب، رشيد نكاس راح يدفع بها المسلمين والرهيب. انتم يا اصحاب لي فيديو اللي راكم تسبوا في رشيد نكاس. رشيد نكاس ما باعش بلادو، انتم تعبوا تفريقه. هدروا عليه يا طحاحنا واشكونوا بوتفريقه يا ولاد الحرام. اخرجوا دوباب الكتروني. رشيد نكاس يا قايد صالح السلام عليكم. قايد صالح السلام عليكم. صحفتورك قايد فايق. لا اليوم نقول لك قايد صلاح انا جزائري راني مع ماليا. قول لنا لا فيريتي
وشكون قتل بودياب الله يرحمه. اصحابك قول لنا كي راك تدخل عليه حداد وتدخل قدور جيب لنا بحال راك تصدق علينا. هاوليك رشيد الكاس الجزائري قول لي وعلاش ما عندوش حق يدير بارتي بوليتيك ماهوش القواعدو تاعو. وابليك يا واحد الكلاب يا الطحانين وانا نجي للجزائر وديني للحبس اقتلني انا مع رشيد نكاس تروحوا كاع لا كونستيتيسيون لو سيستم لا بوريتور وش ترمين لاتسو لا يفعل يروح للميوزيك تاع الجزائريين واللي تونسيا والنود لا يفعل الجزائريين يديسيديو إلا يروحوا للحراش ولا يروحوا للعربية السعودية ولا يجوا لعند ماكرون ولا يجوا للبحر. على كل حال والله يعاونكم بالسلام عليكم. بارك الله فيك. الله يحفظك. يعطيك الصحة عاش يعطيك الصحة. Parce que Gaël Salah n'a rien à voir, c'est juste une marionnette. C'est pas lui le décideur. Allez-y madame, allez-y. C'est pas lui le décideur. Avec Rachid, président, merci beaucoup. Beaucoup de commentaires 31. Le peuple algérien, il est comme ça, il est dans la guerre. Vous n'êtes pas franchement, j'ai pas mis pour vous dire quoi que ce soit, mais... Le volume. اللي بغى يهضر يتفضل. ما تخافش يا ولد الجزائر ما تخافش. السلام عليكم. السلام عليكم. غير هنا مش رانا متفاهمين حنايا، واحد خمم غير على نفسه. عندو شويه المسافه هكا تعرف. انا تبدلوا النظام، تبدلوا النظام، البلاد فوالا هما في البلاد ماشي شرعيين مي كمان تفاهموا بيناتهم. ولا حنا المعارضه في البلاد ما يتفاهموش ما يعيطوش. باغ اكزومبل كيما رشيد قمنا حنا نولي دي زالجيريا انا كاع معاك انت لازم يديروا كيما قلت كاين درت اون انفيتاسيون تو لونسي ميم سور الاخر درت اون انفيتاسيون كاع المعارضه باش تلاقاو باش تفاهموا فوالا ميمشي يخرجوا انت فيها بركه فوالا ومن بعد حنا اللي نخيروا حنا الصندوق هو اللي يدير بصح وعلاه هما ما عندهم حتى شرعيه كيما يقولوا ولاد الحرام وتفاهموا حنا المعارضه تاعنا ما يقدرش يتفاهموا ومن بعد يهضروا لك يقولوا لك هذا قبايلي معليش هذا عربي تنصحوا فينا حنايا الشعب باش نتفاهموا باش نتوحدوا عربي قبايلي شاوي مسلم ماشي مسلم ماليش دعوه واش يهضروا في سور انترنت. انتوما نورمالمون تمثلوا فينا كل واحد شحال يمثل هذا مليون هذا 4 ملايين هذا كل واحد ما قدروش يتفاهموا بيناتكم. هذه اللي ما فهمتش انايا كيفاش tu as lancé une invitation يعطيك الصحه دونك سي ا دو فير لو جيست. هما ثاني باش ديروا نتوما لازم تتوحدوا باش حنا ومن بعد اوني ديغيير فو ميم سي 2 بيرسون 3 4 on sera tous derrière vous voilà باسكو هكذا نتوما راكم تشتتوا فينا نتوما هاد المعارضه اللي تشتت فينا هذا 20 مليون هذا زوج نقولوا ما يقدروش فوالا ولا ما تفهمتوش كيما راهم فاهمين هما جامي تنجحوا فوالا. بارك الله فيك يا اختي. برافو اكسبريميفو le dialogue. السلام عليكم. صحيح تهضرت على المفاهمة ولا هذو المعارضين رشيد الكاز عرضهم ما حبوش يتفاهموا بيناتهم. علاش الشعب؟ بوركوا اسكو الشعب ما يبير سون اوبجيكتيف؟ وشنو هو الهدف نتاعنا هنا؟ الهدف نتاعنا باش نطلعوا هادو راهم حاكمين البلاد. كيتر مابري لا غير ولا بوندون لا غير ولا شي بالك واحد يقرا ليستوار باش يشوف منين جاو هادو وكيفاش قعدوا ولادهم باش يعني يستقروا في هذا الحكم. رانا على بالنا بلاش ما نقدروش نطلعوا
بالك على الاحزاب باش يعني يتوحدوا ويديروا الفوق هذا النظام. وعلاش حنا الشعب ما نتوعاوش كاع بيناتنا واحد ونتفاهموا باش نسقطوا هادو. ما نحبش نطير. دار على بالك مليح. انا نطيح ببلاصتي. معليش انا ما نحبش. دونك لو كان عندنا الشعب انت انا وانا نتفاهموا على ان سول اوبجيكتيف. l'Algérie remonter l'Algérie. هادو المعارضين يولوا يتبعونا. على هادو المعارضين ما يتفاهموش باسكو على بالهم بلي الشعب منقسم. الشعب الى ديسبيرسي على بالهم بلي نابورت واحد فيهم كان بيناتهم وين يدير يدو يجبد. راني مع قايد صالح او يجبد، راني مع راجل اللي كان يجبد، راني مع تابور يجبد. بصح ما عرفناش ستادير ما عندنا داروا بيناتنا التفرق لي في بلاص. سي بور سا فهمتي علاش ناخذوا البوليتيك دو ماكرون نتحدوا. هما ما راهمش بزاف المعارضه، هما اللي لازم يتحدوا قبل باش تجمع 40 مليون لازم هما لازم هادو 40 مليون كاع يبيعوا. ما كاش المعارضه. لازم حنا ما نديروش ماشي قبايلي لا نوتخيمي ماشي مصابي ماشي عربي نوتخيمي. لو خلينا مرضنا سي هادو الحكام العصابه. لو بروبليم ما راهوش بين الشعب العصابه. البروبليم تاعنا كاين الشعب كاين لو بوب وكاين السلطه. نتفاهموا كاع كيما رانا ونرجعوا على السلطه. وعلى بالكم على السلطه باش تطيح لازم بوكو دو طون. دونك لازم فريمون لونيون بلو فورت في بلوس يا ولا طيحها. فهمتوا؟ دونك ما انا بغيت نسولك حاجه. اليوم رانا كاع الجزائريين تلاقينا داروا واش داروا سي تيرميني. اليوم مادام انا بغيت نسقسيك على حاجه. لو فوت دون 2 mois on va avoir des candidats on va y aller où. خليني دون 2 mois ولا 3 مادام انا جو بروبوز كو لو فوت doit être obligatoire. Chaque citoyen algérien pour moi c'est un devoir qu'on doit y aller voter. Qu'est-ce que vous pensez de cette idée? Chaque جزائري الفوت قانون ثوري مسؤولية نتاع جزائري وجزائرية لازم الفوت اوبليغاتوار. راني نهضر مع الجزائريين دي زافوكا اللي بغيتو واش يقولوا لي سي اون في سا سي لا ديكتاتور. مي انا جو بوز لا كيسيون اسكو سي ان دوفوار يا لا ديكتاتور اي لو دوفوار دو شاك سيتويان دو نو. على بالنا ما نمشي نفوطيو ما جامي ماشي حنا اللي نخيروا صافي. مي اون فوا دير كيما راك يقول شي دوله القانون دوله تاع الحق يديروا لجنه مستقله كيما راهم يقولوا. تو الموند فا فوتي تو الموند فوالا. مي مدام هذا الشيء اللي رانا نهضروا عليه رانا نهضروا السيستم تاع السرقه تاع الفوت ديبي 62. اليوم دونك 3 mois ولا 4 mois يوها دي زيليكسيون. الناس كاع راهم فاتحين عينيها. الناس كاع يشوفوا هذا الشيء خلاص. وسعوا شويه نو الكاميرا ما يقعدوا هنايا جماعه برك اسكتوا الصوت. احنا الجزائريين ما نحبسوا لهمش فوالا الصباح وعشيه عابسين له فوق. استنينا 70 سنه واليوم الحق الوقت نتاعهم راهم يموتوا بالعقل وحنا ما نطيقوهمش. وما كاش واحد يسمح لهم. ما كاش تريبينال في الدنيا هذه اللي يسمح لهم ني جزائريه ومن بعد الا بغاو يروحوا الله يعاونهم. احنا بلادنا رزقنا والنوفال كونستيتيسيون اللي دومونديوها الجزائريين ماشي قايد صلاح ماشي بوتفليقه ماشي لا كونستيتيسيون. هادو ما عندهم حتى كلام يقولوا لنا. هادو سراقين. واش كاين بين المراه والراجل كي يكونوا متزوجين يكون طلاق كي يطلق المراه والراجل المراه تروح وين بغات واش يحوس عليها. الجزائريين طلقناكم بوتفليقه خالد نزار طلقناك روح اهجر اخرج من البلاد. ماشي بلادك بلاد الجزائريين بلاد 100 و200 قتلتوا يا الكلاب. روح للبحر
روح الجدة وعربي السعوديين هما اللي يعاونوك. عند الجزائريين ما بقى لك والو، ما تقدر تخرج لين البحر لين الغابة، الحلالف ياكلوك. يا وليدي بيت تاع الشكارة اخرجوا يا طحاحنا يا ولادي الكلاب. سيبوا في رابع، سيبوا في رابع، سيبوا. بارك الله فيك، الله يحفظك. ما في شهر رمضان. نرجعوا قضيات توتال. يدي فادي يدي فادي. فوالا. Les listes, est-ce qu'il y a des listes? Est-ce qu'il y a des gens? Aujourd'hui, ils ont annulé le vote. اليوم ils ont annulé le vote. Je présente, je suis Madame de la Seine de Nice. Madame, juste là, en live. Nice. Donc vous parlez de plusieurs personnes qui peuvent se présenter. Moi je ne vois pas. Alors s'il y en a, je ne sais pas, on parle de M. Lequel. Je suis pas ça nous gêne, hein. Boycott. Madame, aujourd'hui... Non, non, vous le serez. Vous le serez. J'ai boycotté les élections du 4 juillet. Non, vous le serez, pas président peut-être. Oui, après, Inch'Allah. Mais vous êtes là pour le 4 juillet. Aujourd'hui, il est boycotté. Inch'Allah, avec le temps, Inch'Allah, candidature. Pas pour le 4 juillet, mais dans quelques mois, j'en suis sûre, dans 6 mois. Dans 6 mois. Officiellement, aujourd'hui, le vote a été annulé. Donc, on parlait de Total. Voilà, ça c'est Total. Alors, Total, je suis d'accord avec vous sur un point de renégocier par des avenants et tout ce qu'on veut. C'est une affaire qui va durer 10, 15 ans, 20 ans. Parce que quand vous avez des lobbies extrêmement puissants, ça va être extrêmement dur de les attaquer. Pour moi, hein. Même avec plein de monde autour de vous, des excellents avocats, ça va être extrêmement dur. Par contre, est-ce qu'il ne serait pas préférable, d'avancer vers d'autres choses que le pétrole, d'autres choses que le gaz, d'autres choses? Nous sommes en 2019, moi je vois pour 2043, 2100, on est terminé nous à 60 ans, 65. Même avant. C'est bon, faites autre chose et négociez autre chose. Donc on ne va pas perdre notre énergie en se battant. Par contre, je ne suis pas d'accord avec vous, monsieur Nekaz, en disant qu'on ne va pas les traduire en justice, les personnes qui ont pris l'argent, ils doivent restituer les choses. Donc on laisse Total prendre 50%, mais les autres on les passe en justice. Non, j'ai pas fini avec les anciens, Ils n'ont pas restitué, c'est pas les... C'est de restituer, c'est Les ça. anciens, ils n'ont pas restitué. Puisque vous avez besoin de certaines sommes pour payer. On va les prendre de Total, pas Moi, je des les 4 prends tout le centimes. monde. Pas des voleurs. Ah donc Total aussi. D'une autre façon. Il faut commencer par Total. D'une autre façon. Très bien. Allah yahfazek. Mais ce qu'il faut absolument, c'est qu'on aille de l'avant. Et l'avant, c'est pas en parlant de tout ce monde-là, en se disputant comme là. C'est fini. C'est un dialogue. C'est fini, terminé. Alors on tourne une bonne page, une bonne fois pour toutes. Donc je ne connaissais pas ce monsieur Gad Salat. Je vous étonne tous, parce que je n'étais pas informée des histoires de l'Algérie. Je suis désolée. معليش مع الوقت ان شاء الله. 82 ans, je pense, monsieur, que vous êtes. Il est grand temps de partir. Pas avec les honneurs. Je suis désolée pour vous. Pas les honneurs. Et après le reste, je pense qu'il y en a quelques-uns qui méritent qu'on les fusille. Ah non, là c'est le pays, là. لا Je parle en plein ramadan de fusiller certaines personnes. Ils ne sont pas corrects. Ils ont assez joué avec les gens. Assez. La loi divine. Un jugement. Pour tous les hommes qui sont partis. ان شاء الله مع الوقت مدام. مع الوقت ان شاء الله يصير جوجي par الشعب. مع الوقت. مدام. C'est pas la valise. Merci beaucoup, madame. Allah yahfazek. Merci tout le monde. Et là, merci beaucoup, monsieur. Merci, madame, c'est gentil. Barakallah, fait qu'à ça. الله ينور Allez, c'est les livres. Nous, on accepte tout le monde. Avec ou contre, on est Je d'accord. confirme que je vote pour monsieur Nekaz. Et que j'ai Allah yahfazek.
Mais total, il faudra bien. C'est clair. Merci beaucoup. Voilà. Mais des choses qui avancent, plein de choses pour les jeunes. Inch'Allah. Allez, poupée. الله فيك. سلام انا واش بغيت نقول للحكومه الجزائريه pour quelle raison ils bloquent le permis à Rachid Decazes et son passeport Adolo le permis, c'est un Algérien comme vous. Qu'est-ce que à chaque fois il se présente à Chlep, à chaque fois la porte est fermée. Ce n'est pas normal, ce n'est pas normal. Ce n'est pas normal. Là, la prochaine fois s'il vient, s'il vous plaît, on vous demande s'il vous plaît, attendons le passeport ou le permis. Vive Rachid Decazes. Je rebondis, Madame Fatiha, je rebondis sur ce que vous venez de dire. Une question que les retours de Khawa, partout là, j'ai des retours, des questions qui me سقسيوني الناس يقولوا لي وعلاش مسيو نكاز يبلوك سي بابي ما فهموش الجزائري on a la chance عاش في الغربه قرا تعلم الى لونور يعاود يولي البلاد باش يعاود يخدم البلاد avec son savoir et son vécu نورمالمون نفتخروا بك كجزائريين نتوما هنايا ما فهمتش جزائري حقرتوه يعني غادي تحقروني تحقروا وليدي تحقروا خويا تحقرونا كامل كيفاش جزائري ما عندوش حق اقامه وما عندوش حق يدير البرمي انا بنتي عندها 18 سنه وعندها البرمي تاعها كيفاش هو ما شاء الله ما عندوش دروا يفهموني ماشي جزائري يقولوا لي بالك اكستراتيرست سي كيستيون والله الناس كيسقسيوني بقى ما على باليش نو كومنت سي سون كومنت ما عندوش كيسقسيوني وانا ما نقولش جو ريفيان سور مون مو ماشي قايد صالح الحال انسان كبير نورمالمون vous êtes inapte باش décideur de une population de 40 millions لو كان راجل 40 43 à partir de 80 ans il n'a pas le droit voilà 82 80 ans La retraite c'est 60. ما عندوش droit vous n'avez pas le droit de gérer toute une nation Toute une jeunesse. il a capacité voilà Qui ont besoin d'un jeune. voilà نهضروا عربي وماشي دولة عسكرية دولة جزائرية دولة جمهورية وعندك الشعب وعندك لي جون قاريين ماشي قاريين قابزين ولكن فاتوه اللي فاهم لا قرا يقدروا يطلعوا البوفار نقدروا نعاودوا نخدموا البلاد روحوا وسعوا سي بون فوزافي ترو فري سي بون ما تلقوش كاين انا كاين ولادي جزائريه ومفتخره بجزائريه وعلاش باسكو جي دي زيكو كونكري حاجه واقعيه كما قالها كريم تابوك جو باس نسالي وسي 700 واحد في الحكومه كامل عايشين هنا انا نعرفوهم ولادهم كاع في الكونسولا جي لي با كوتيديان دونك كامل عندكم لي بابيي ياكلوا في البلاد وتجوا لهنا جو لانس اوسي ان ابل كي مينير سور لي ريزو سوسيو سا نو مي اور دو موا كومون se fait-il que vous faites peur تخوفوا في الشعب سمحي لي هكا تخوفوا في الشعب تقولوا لهم لازم تفوتيو ولو 4 جويي سينو يعتيبي تو طون باسكو هذوك تاع برا مساكن تاع برا مساكن ماشي قاريين خايفين كاع سيفيل يخافوا يموتوا حنا ما نخافوش مي سولمون جو مادريس على لا سيكوريتي ميليتير الجيريان كو جو كوني اوسي لا غير سيفيل كي تجي ان شاء الله ماشي غير عليكم علينا وعليكم نقتلوا يا ربي شغل ما نحكوش ليها سلميين في هذا رمضان سلميين تو تافي سلميين بصح لو كان طيح قطره دم يا سعيد بوتفليقه على بالك بلي نجو ليك لدارك لخياتك ما نتركوكمش انا تغسل خويا نجي لك ديريكت دونك سي با اسمح لي اسمح لي بابا 20 طون ماشي كنا ما كناش يعني خايفين كنا حشمانين مربيين الشعب الجزائري مربي ما شاء الله مربي صابرين كامل كاع راحونا بابانا يمانا خاوتنا توس كامل صبرنا بور نو ريزون بيرسونيل لي دوكا تو لي ريزو سوسيو وي جاي الشعب خوا لو كان ما تفوتوش غير سيفيل ايتا دي سياج اكسيتيرا اي تو خوفونا ما خافوش سا سي فيني سا سي ديريير الي تخليو اوتر شوز باسكو لو كان قيس واحد طيحوا فيها كاع علينا وعليكم على بالكم بلي راكم هنايا راكم الجزائريين ils sont partout dans le monde entier la Suisse l'Espagne partout on vous trouvera ونروحوا نحكموكم نقطعوا علبوطي ويجوا ما كاش الفيزا je sais c'est ce qu'il a dit monsieur Nkaz نسامحوا لكم روحوا خطيونا كليتو سرقتوا et vous n'avez aucun droit Total, une société étrangère qui dit avancer parce que le fait. Mais toi, c'est les gens qui pensent. Donc, quel droit vous prenez encore les richesses de l'Algérie?
ولادي ما يسالوش، عندي ولادي يسالوا، عندي خوتي يسالوا. Vous n'avez pas le droit. Ah non, ça y est, changé d'avis. Vous n'avez pas le droit. Donc, je vous invite solennellement, dans le respect, lâchez les fauteuils pour la jeunesse algérienne. Il y a des banquiers à Besna. Il y a des voilà, il y a dans le monde entier. Donc, voilà, la paix. بارك الله فيك مدام. السلام عليكم ورحمة الله. حبيت نهضر حاجة خوتي. تحية الجزائر، تحية راشد مكاز. بون، ليسونسيال. حبيت نقول لكم حاجة. هاكا. اسمح لي. فيما راشد مكاز. نسيتيها هذه أنا قلتها لك. ليسونسيال. خوتنا الناس أو رجع باسبور فرنسي. هاكا. إذا غادي الباسبور رجع باسبور جنسية فرنسية، روح أنت رجع جنسية فرنسية، رجع ميم ريزيدونس، ما ترجعهاش. ترجع ريزيدونس ما ترجعهاش. هو رجع باسبور فرنسي، تبقي عليه هذاك باسبور فرنسي، هكا. أنا وجهت رسالة للشعب الجزائري، ولاد بلوان، ولاد سوسطارة، سلوقي صاحبي، كابيسيتي، سلوقي حبيبي. اسمع، رجع ولاد حيدر، شيمان، بالقطار، ولاد عاصمة، الآخر، حسبت لك جايين هكا. حنا باش نهبطوا هكا ليسونسيال، لا علينا، حنا باش نهبطوا لالجيري تخلص 2000 اورو تاع بيي، صح ولا لا؟ 2000 اورو باش تروح المغرب 40 شحال؟ 25 اورو. 25 انا سيكايد هربتونا في 96 هكا، هربنا في 96 خلينا كل بلاد، صح اقسم بالله ما نهربوا هاد الخضره، وما تخلعوناش كاع وتقلعوا كاع وتروحوا كاع، وما كان لا تورونا زعما الفيلمات تاعكم بلي راهم في الحبس، ما راهمش في الحبس، ليسونسيال روحوا علينا ترونكيل بلا الواحد كالم انتيك في رمضان وصحة رمضانكم وزوا في الاول، وهي ناس سكاير ناس شلف ناس اضرار. راشد مكاز بريزي، انا ما يجيش راشد مكاز يليكم الجيري هكا 60 واحد يفوتوا عليه، وراهم يفوتوا عليهم، وراهم النار كيما دا 6 ملايين تاع اختيهم، وراهم 60 رقبه، وراهم ومن بعد يجبدوا لك واحد إن علينا قلنا بلي 75% او ربح خويا. ميرسي ليسونسيال. شوفوا خوتي، شوفوا الناس الحرماء، يعطيك الصحة الحاجة فين مين. ميرسي يعطيك مع رشيد، أنا مع رشيد. شوف يحيى الناس تونس، شوف أخويا صافي بليزير، صافي بليزير. توانسة دايرين القضوة. جزائرية. الجزائر مين؟ جزائرية. مين الجزائر مين؟ مين؟ خيشلة. ما شاء الله. الظلم ناس خيشلة. يعطيكم الصحة والجزاء الجزائري، وتحيا رشيد مكاز. شكرا خوتي. فوالا هذا كادو، يعطيكم الصحة. ناس خيشلة سلمية حتى اللافا، عطونا تصفيق عليها. بارك الله فيكم. شوفوا الكادو كي داير يا ولاد الجزائر، يا بنات الجزائر. مدام الله ينورك. لا تخشلا، يعطيكم الصحة، باسكو الحالة في حجمة، ويعطيهم الصحة. الله ينورك. Total, ils veulent ça. Rachid, les gens veulent que tu passes. Non, il faut Merci le Hadja. لا والله. C'est gentil. كيف نقدم خونا وولدنا وجيرنا والله مكتوش ما نصورلكش انا مدام الله ينورك حياتك ويحفظ ولادك وفريقك. بارك الله فيك مدام. والله يعطيك الصحة. فوالا شفتوا الجزائريات ولا لا؟ تحية ولاد بنات خنشلة، تحية ولاد الجزائر.
Mais c'est incroyable, incroyable. Fais à la main. Fais à la main. Ah, avec plaisir. C'est magnifique. Ah là là. والله يعطيكم الصحة. الله يحفظك. ويظهر الله يبارك. Je sais. Inch'Allah. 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 طيب واش المستوى تاعك؟ المستوى تاعك؟ كابل. هذه اتفضل. Salam alaikum. Merci à tout le monde d'être venu ici soutenir monsieur Nekes. Donc, اتفضل. أنا هنايا جينا باش نشوفوا السي رشيد. وكاع الجزائريات والجزائريين هنايا. إن شاء الله هو حنا رانا معاه. بون دار صلاح راه باين راه صافي دي زاني يكومبات تو سيل. يباتو بارتو راه يشوف راه يدور كاع الجزائر يحوس على المشاكل يشوف المشاكل تاع الحراقه يشوف المشاكل تاع البلاد اللي راهم السرقه اللي راهي تصرا بارتو كاع لي سوسيتي كاع راه يفتح فيهم صافي دي زاني رانا على بالنا بلي هو كان فايق بهم افون تو الموند وكان يتبع كاع شنو راه صاري لاكتواليتي حنا رانا نتبعوا فيه ديجا دار لهم عفسه في لي فيلم هوليوود ما صراتش هذيك تاع رشيد بابيس وكاع سي فريمون سي اون كلاك à tous les politiciens algériens parce que علاش اون كلاك باسكو هما دروك باغيين يلعبوا ان جو يجيبوا دي ماريونيت ويديروهم في لاسين دونك هو اش دار هو ثاني جاب واحد كي ريبريزونت تو سامبلومون كيما يضحكوا على الشعب هو ضحك عليهم تو سامبلومون مي دروك رانا في مرحله واحده اخرى ومرحله اللي تري دور دونك كيما يقول لك لارمي راه يفطر بهم قبل ما يتعشاو به سي سا اكزاكتومون سا سكي سباس اون الجيري دونك لي جينيرو كاين دو كلون كاين لو كلون تاع جينيرو كاين دي تو سا وكاين لوطخ كلون تاع لا سيكوريتي ميليتير وداخل معاهم لا سيكوريتي ميليتير داخل معاهم سعيد و دونك وكاين كلون تالي تاع بوتفليقه مسكين كان مور فيفون اون تو دير كان inconscient, il n'a pas le pouvoir depuis 2014, on va dire. 2013, c'est son dernier discours. Donc, il a passé le relais, lui, indirectement. Donc, c'est pas lui qui gouvernait. الشعب كان معاه كمان زعما par pitié. الشعب زعما قال لك هذا وخدم البلاد دي زاني mais après c'est pas lui. Après ولا صاريه باينه كي صاريه المشاريع المشاريع اللي تقاسموها بيناتهم سي لي زون دافير مع كي سي دي جينيرaux qui se cachent derrière des hommes d'affaires pour partager les richesses. Ils s'en foutent de l'intérêt du peuple algérien. Donc, qu'est-ce qu'ils font? Ils s'en foutent s'ils contratent le pétrole ou ils mettent la majorité pour les Américains ou les Français parce que eux, ils ont rien à foutre. Eux, ils ont garantir l'avenir تاعهم وتاع ولادهم وتاع ولاد ولادهم وهربوا كاع الدوفيس تاع البلاد. Imagine بلاد في الجيري تبغي تجي en France يعطوك 130 euros pour un mois. شدي لك 130 euros شريها une paire de baskets شدي لك فوالا. والناس انا واحد من الناس حركت هنايا دبلومي وحركت. انا j'ai une maîtrise de droit, j'ai 2 diplômes en informatique, j'avais fait capacité pour devenir avocat, je l'ai abandonné. محامي حراك في فرنسا. نعم جاتني كاين بزاف دونك جاتني لوكازيون جاتني pour assister à un mariage, je suis pas revenu. ما وليتش البلاد باسكو راني عارف نولي لا زافوكا صحابي كاع والله لا عندهم قابلات عندهم والله لا يبيعوا الكوكب باسكو افوكا ان ستاتيو t'as pas eu paye quand t'as fini t'as pas de salaire. Avocat il faut exercer ou pour exercer في البلاد مداك comment ça se passe les juges مع les avocats c'est que les vieux avocats qui travaillent, qui ont le marché, qui ont les affaires اللي فيهم الدراهم. Donc un jeune avocat اللي كون يكونش عنده عمه ولا خاله ولا بوه في الدومين il va chômer. دونك شا غادي تثبت افير تربح شحال دير اون افير تربح 4000 دينار ولا 8000 دينار ولا الجزائر واش راك شايف المعيشه ها؟ لا جي با اكزرسي avant d'exercer
جاتني لوكاز j'ai pas fait demi-tour. معليش كمل كمل كمل. Bon, la plupart انا عندي صحابي عندي 3 اللي راهم خدامين افوكا بيان 3 في 3 واحد عمه وواحد كوزان تاعه وواحد كاع عندهم العرف في التريبينال وكاع باش يعطوهم المطايا ويخدموا تو سامبلومون سينو ما غاديش تخدم مواطن بسيط سي بيستون هذه هي دونك حنايا نستناو منك السي رشيد نستناو منك هذا اللي كيقولوا له تفوت الحاله تكلمه دروك الشرح صاري كما قال لك التمنجيل الناس راهي تخلوا الخضر دونك حنايا دروك ما غاديش نروح نحس الجينيرال ولا الجينيرال ماجور ما قدر والو il suffit déjà c'est déjà pas mal il a دخل لا بلوبار تاع الناس اللي خاونين البلاد والناس اللي داروا نابورت كوا لا بلوبار هو يدخلهم للحبس ويحاسبوهم هو ابري ما تسمح له سي با كراف تبقى تقول لي فيه علاه باسكو غادي لا بيست غادي ينقي لك الحاله دوك الا ينقي لك الحاله البروبليم راه حاجه وحده اخرى سي كو كاين لانتيري تاع لامريك ولا فرنسا لانتيري تاع لامريك وفرنسا حنا كي صاري في بلادنا فرنسا خرجت بصح انا بلاسي دي جون كي زون بوفوار كي زون لا بارول وكي عندهم كلمتهم مسموعه دونك انا بلاسي سويسرا بالك vous avez remarqué باللي جابوا تفليقه depuis 15 ans à peu près on va dire كل حاجه اللي عندها علاقه مع اللغه العربيه بالعهم في ليديكاسيون بزاف صالح داروا اون سيغتان ليبرتي بزاف لا ليبرتي لا فام وداروا بزاف صوالح كي سبب تاعنا حنايا في القيم تاعنا الاسلاميه والعربيه وكاع راهم يقضوا على الهويه راهم يقاووا وي فوالا راهم يقضوا على الهويه الجزائريه دونك ما ولاش اصل يشجعوا غير على الفسق لا ميوزيك الصوالح لي زيميسيون اللي ما فيهمش ريسبي دونك المجتمع الجزائري غادي يتاثر بهاد التغيرات اللي داروها دونك اش نقولوا حنايا حنا جيسبير غير لارمي يوقف يحاسب ما يخليش هذول اللي يحافظوا لي زانتيغي تاع لي زيترونجي في البلاد ولا مافيا وكي نديروا مع توتال دروك الشعب دروك المسؤولين اللي راهم بن صالح غادي راه بريزيدون دو لا ريبوبليك دروك راه بن صالح دروك الا يدير ان كود بريسيون il faut qu'il fasse un coup de pression les ministres. Il y a des ministres en Algérie, il y a un ministre تاع البترول et tout. Donc il met la pression باش يانولي هاد لي زافير مع فرنسا باسكو البترول ماشي تاعهم البترول تاع الشعب الجزائري. Quand tu vois la Sahara algérienne, c'est bizarre. الشعب لا ميزان خليهم في الصحراء ما عندهم والو. Donc البترول tout ça يجي من عندهم. Tu vois Hassim Messoud et tu vois Dubaï ou l'Arabie Saoudite, c'est pas pareil, c'est pas les mêmes investissements, c'est pas les mêmes infrastructures. Donc بلادنا يخونوا وما يخدموش هذه هي المشكله اوبليجي تتبدل الحاله انا با لو شوا دونك نقول لك شتي الكاس يا با لو شوا اوبليجي تتبدل الحاله ما تبعدش كما راهي ان شاء الله ولا كاع الله يحفظك دقيقة معليش فوالا عندنا بون تعرفوا هذا السيد هذا بلا ما نقول لكم فوالا ان شاء الله يهضرنا على القضية توتال دونك اون ايمغي افوار s'il vous plaît من فضلكم معليش دقيقة on aimerait avoir votre avis sur le fait qu'une seule multinationale française possède aujourd'hui 50% du pétrole algérien. Qu'en pensez-vous? Ce que je pense, c'est que dans les élections européennes qui viennent d'avoir lieu, il y a une question du gaz.
mine de rien. C'est-à-dire qu'en réalité, en Allemagne, on en parle beaucoup. Il y a la pression de Trump sur l'Europe et contre l'Europe pour l'obliger à acheter du gaz liquéfié, au lieu de travailler comme Madame Merkel et comme toute l'Allemagne finalement l'a voulu avec le gaz russe. Bon, peu importe que ça coûte ou pas, c'est pas le problème. Donc il y a un énorme chantage. Et dans ce cadre-là, les élections européennes, ça concerne l'Algérie, et l'Algérie concerne les élections européennes. Et ce qui vient de se passer, c'est-à-dire ce matin, la démission de la secrétaire générale du SPD, qui était socialiste allemand, qui faisait partie de la coalition, le fait que le gouvernement allemand est bloqué, etc., et que toutes ces décisions sur ces questions de gaz sont bloquées, alors que les écologistes allemands, qui ne sont pas seulement des écologistes, mais qui sont entre autres des écologistes, vont sans doute arriver au pouvoir, qu'en France, ce sont les écologistes finalement qui ont gagné les élections européennes. Le gaz, c'est de l'écologie. Et le fait que l'Algérie a un avenir évident dans le solaire et comme partenaire principal de l'Europe pour ces questions-là, parce que le gaz, c'est pas seulement le gaz, c'est aussi toute l'énergie, évidemment, l'Algérie fait partie de l'Europe, c'est pas la peine de raconter des histoires. Et donc, le destin d'Algérie se fait en Europe et le destin de l'Europe se fait en Algérie. D'une certaine façon, il devrait y avoir un partenariat spécial entre tout le Maghreb et l'Europe, l'Union européenne, et l'Algérie comme force principale du point de vue de ces questions d'énergie. Donc Total, c'est pas Total, entre guillemets. C'est évidemment très important, mais si l'Europe s'en occupe, alors à ce moment-là, le fait que ce soit une compagnie française qui possède 50% du pétrole algérien. Ça, ce ne sera pas tenable. Il y a un problème de concurrence. Est-ce que c'est normal? Il faudrait que l'Union européenne s'occupe de la concurrence du point de vue de cette prééminence de Total en Algérie. Et comme il est possible que ce soit Mme Vestager qui devienne maintenant, qui succède à Juncker, et que c'est elle qui était responsable de la concurrence, c'est à elle directement que la question devrait être posée maintenant et qu'elle sera encore plus posée si Macron réussit à la faire élire. Mais vous entendez... Oui, pardon. Normal, non, attendez. Normal est un mot qui, dans ces questions-là, n'a pas tellement d'importance. Ce qui compte, c'est les rapports de force. Et si, dans les rapports de force, l'Union européenne devient plus importante que la France, entre guillemets, dans les relations avec l'Algérie, si c'est l'Union européenne qui devient le partenaire principal de l'Algérie et pas la France, ça change tout. Donc, ça change tout. La normalité, c'est l'Union européenne. Ce qui est normal, c'est l'Union européenne, c'est pas la France. Et donc, si c'est l'Union européenne qui l'emporte, et en particulier la commissaire qui est spécialiste de la concurrence, l'obscénité, entre guillemets, du fait de payer 50%, c'est obscène. Et l'obscénité éclatera. Mais pour l'instant, elle est masquée. Parce que les Allemands, c'est ce que disait Rachid Nikaz la dernière fois que nous sommes vus, ont des complexes, ils ont une timidité, parce qu'il y a toujours en arrière-plan l'idée que c'est la France qui s'occupe de l'Algérie. Et ça, c'est pas normal. C'est ça qui est pas normal. C'est pas normal. C'est pas normal. Merci beaucoup. C'est clair. C'est très clair. Merci. Revenons à notre sujet principal. Oui, salam alaikum. Voilà, moi je m'appelle Farouk. Farouk. السلام عليكم كامله خوتنا الجزائريين. انا واش حبيت نقول كوم دابيتود لا كيسيون تاع سلطان وتاع سوناتراك. سوناتراك فريمون يعني حشومه عليكم، حشومه من الاستقلال. سبحان الله، من الاستقلال ما قدرتوش حب يقول ديروا اون سوسيتي اللي تقدر تشري دي ماتيريال دو فوراج، اللي تقدر تشري نابورت كوا، تقدر تشري ميم دي سوسيتي ايترونجير يجيو يحفروا في بلادنا وحنا نسلكوهم بدراهمنا نورمال، بصح ماشي هما اللي يديو البترول تاعنا، حنا اللي نصرفوا في البترول تاعنا. سي با نورمال. دونك موا جو انفي كو سوناتراك لا elle rend des comptes au peuple algérien
comment se fait-il انتم شركه كيما هكذا سبحان الله سبحان الله من الاستغلال ولا لي زونتربريز يجيو لبلادنا يحب يقول يديروا في لي فوراج ويديروا في البترول تاعنا وحنا سوناطراك هكذا نورمال والمسؤولين تاع سوناطراك يحب يقول عندهم دي بون باي وراكم تبونجي فوالا راكم تبونجي ويسرقوا هذه على بالله بهم يسرقوا سراقين كامل اختي نقول لك حاجه حنا في الجزائر ماشي المشكل تاعنا كلموا الحكومه تاعنا كامل سرقه انا نقولها لكم شوف تلمو حب يقول الحكومه تاعنا سرقوا وفزدوا حتى الشعب ولا فاسد لا حول ولا قوه الا بالله نقولوها صح تقسموا بالله الشعب ولا فاسد تلمو الشعب ولا يفو ايميتي المسؤولين ولا يفو لي ايميتي قراو الفساد يقول لك كيف احنا حب يقول المسؤولين سرقوا كامل الشعب لازمنا حب يقول دركا نوليو حب يقول الصلاح ونوليو على غيزون ريفيان فيغ لا غيزون باسكو المسؤولين تاعنا هادو حاشاك ماهمش مربيين بورتون ايزون ايتي دون دي باسكو كاين بزاف اللي ما عندهمش اوكان نيفو اقسم بالله ما نعطيهمش ميم با اون كلاس دو غارديان تاع بوبال حاشاك تاع الزوبيا وتلقاهم دي مير دي والي دي ديبوتي دي جوج دانستركسيون فهمت بو اريتي كوا مي بون رجعوا لا كيسيون تاع سوناطراك يا جماعه يا تاع سوناطراك نحبوا الفيكم راهو سي كراف راهو ميم سي كراف راهو Regardez, راحوا شوفوا غير في جوجل ماب ديجا ريك لا بوليسيون تاع الكلاب هادو les entreprises là qui font des forages là chez nous là. Si vous regardez avec Google Maps là, ou ce que vous voulez là, Google Earth, vous allez voir la pollution que ces enfoirés foutent là chez nous. C'est un truc de malade. Des nappes, allez, je sais pas combien de kilomètres carrés de nappes de pétrole comme ça là, déversées comme ça, ah d'accord, en sachant que nous, Sahara Ta'na, Allah يبارك Sahara Ta'na, الناس يبكيو عليها, اقسم لكم بالله عندنا un pays. Vraiment, ça n'existe pas. Deux pays comme l'Algérie, ça n'existe pas dans le monde, ça n'existe pas. Ok? Les Européens le disent. Ils nous ont retardés, ils ont foiré, ils nous ont retardés. Maintenant, on est classe. لازم الشعب يجمع في الجزائر يحبوا فيكم في الجزائر. لي مانيفيستاسيون باغيين نجوا في الجزائر. لازمكم تهضروا على توتال وسوناطراك. اسمحوني. Pourquoi j'insiste là-dessus? Parce que c'est le nerf de la guerre, merde. C'est le nerf de la guerre. Parce que là, l'économie algérienne, elle est basée sur le pétrole et le gaz, d'accord? Notre économie, on a, soi-disant, quelle économie qu'on a, notre économie, elle est basée sur le pétrole et le gaz. Donc, il faudrait qu'on se batte pour passer le message. Ils le savent, je sais qu'ils le savent. Mais il faut le passer le message. Bon, bah, je passe le message à quelqu'un d'autre. Merci. Bonjour tout le monde. Bonjour monsieur Nika. Salam alaikum monsieur le Fellab. L'estrade. Voilà. Bon, j'ai eu déjà j'ai eu déjà l'occasion. Oui, absolument. Marhaba bik à nouveau, avec plaisir. Moi, je suis quelqu'un de scientifique. Donc en fait, moi je voulais encore vous remercier encore une fois d'avoir fait prendre conscience au peuple algérien de toute la corruption. Moi je l'ai découverte ici, je suis extrêmement choquée. J'ai quitté l'Algérie dans les années noires, qu'on appelle maintenant les années noires. Voilà, parfait. Bon, je ne pas mon cas, mais je vous ai dit la dernière fois quand je vous ai interpellé, c'était de vous dire est-ce qu'il y a des gens intègres encore en Algérie? Alhamdoulilah, quand on entend ce qui se passe. Bon, là depuis, effectivement, il y a une évolution. Moi, je suis de près les réseaux sociaux. Il y a beaucoup de gens qui s'expriment maintenant en arabe, en français, en ce qu'ils veulent, mais c'est des Algériens. Voilà, donc ça c'est important. Moi, de ce que je suis en train de suivre depuis des semaines maintenant, j'ai la notion quand même que les Algériens ont vraiment pris conscience de tout ce que vous avez dénoncé en premier. Pour ça, on doit vous rendre hommage. Il y en a d'autres qui le font maintenant, mais vous êtes tout de même le premier. Alors, ce que je vous dis maintenant, c'est que
الشعب الجزائري, les jeunes ont pris conscience parce que quand on voit l'ampleur des manifestations en Algérie, même ici, mais surtout en Algérie, on se rend compte que les gens maintenant ils sont conscients, ils ont compris, ils sont en train de suivre de près ce qui se passe de ce qui s'est passé à l'intérieur de toutes les institutions. Après, moi je vous dis maintenant, j'ai l'impression, mais c'est la vérité, les gens ils sont en train d'attendre maintenant autre chose. On a manifesté, les gens se sont exprimés, ils continuent à le faire, à dénoncer ce qui se passe, mais ils sont dans l'attente de la phase 2. Qu'est-ce qu'il faut faire, puisque ces gens-là n'ont pas voulu bouger de leur siège? Qu'est-ce qu'il faut faire maintenant? Parce que vous les avez dénoncés, les gens les ont dénoncés. Voilà. La question maintenant, c'est qu'est-ce qu'il faut passer à une autre phase. Alors, on ne va pas les fusiller, comme a dit la dame auparavant. On va continuer à rester pacifique. La question, c'est comment agir. Les gens, j'ai l'impression qu'ils vous attendent aussi, vous, parce qu'ils attendent un leader quand même. Il y a plusieurs leaders, mais vous êtes les premiers. Qu'est-ce qu'il faut faire concrètement? Parce que continuer à manifester comme ça, visiblement, ça ne donne pas. Ça donne rien. Au nom du fait que les gens ont quand même pris conscience de tout. Qu'est-ce qu'il faut faire maintenant? La question. بارك الله فيك يعطيك الصحة. Je vais essayer de répondre avec des mots simples. Avec des mots simples. على بالكم هذا الحراك الحمد لله 22 فيفريي الحمد لله الشعب الجزائري كامل خرج في 48 ولاية ويعطيها الصحة. بس واحد اللي ما قراش التاريخ ما يقدرش يفهم باللي مظاهرة وحدها ما تجيبش نتيجة. شوفوا وصرا في الثورة الروسية في 1917. على بالكم باللي هو الشعب اللي دار الثورة في 1917 اللي داروا ثورة الشعب مع الزعماء. لازم الشعب يمشي مع الزعماء اللي خيرهم. وشكون اللي دار الثورة الروسية في 1917؟ لينين، تروتسكي، ستالين. ودوك نجيبوا مثال تاع بلادنا. شكون اللي دار الثورة تاع 54 62؟ الشعب مع الزعماء، مع عبد رمضان، عميروش، زبانة، بن بلعيد، حسيبان بن بوعلي. فوالا سي حواس وهي رايحة ديدي شمورة هي رايحة. يا جماعة الخير، الشعب وحده ما يقدر يدير والو. لازم الشعب يخدم مع الناس نساء ورجال اللي مثلوه، واليد في اليد هما اللي داروا ثورة سلمية وهما اللي يجيبوا التغيير الجذري في الجزائر. هذه هي التاريخ هو يعطينا درس كيما هاي. C'est l'histoire qui nous apprend que la révolution se fait avec un peuple et ses leaders. بس على كان الشعب الجزائري ما بغاش يفهم باللي يد واحدة ما تصفقش. ايبا ديروا في بالكم باللي منا 5 سنين نديروا موعد هنايا وما كان حتى نتيجة كيما فينيزويلا عندهم 5 سنين راهم يديروا مظاهرات ما داروا فيها والو. فوالا يا جماعة. دونك الحل ماشي شكون يولي رئيس غدوة. اليوم المشكل تاعنا كبير، لازم نحضروا بعضنا بعض. واليوم المشكل مع شركة فرنسية توتال اللي راهي تكسب 50% من البترول تاع الجزائر. وين راك يا الحراك؟ وين راك باه تقول توتال ديكاج يا توتال. ولازم ان شاء الله الجمعه نكونوا كاع في الجزائر العاصمه في 48 ولايه ونديروا ندوه صحفيه مفتوحه مع كاع معارضه، مع الناس اللي باغيين يمثلوا الحراك ومع الشعب الجزائري، ونفهموا هذه فرنسا عدوه باللي توتال ديكاج. Dégage
Oui, alors, allez-y. Aya, tfadli. Donc une piste, c'est pourquoi ne pas aller dans ce cas-là manifester devant le siège de Total. Oui, on va le faire, Inch'Allah. Voilà, on va le faire, Inch'Allah. Moi, ce que je demande, c'est au gouvernement pourquoi la télévision algérienne n'invite pas Rachid Nekaz sur les plateaux. En plus, il faut qu'il y ait un dialogue avec l'État, avec Gaïd Saleh. Vous l'invitez et vous faites un dialogue avec Rachid Nekaz. Il a de très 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 bonnes idées. Où est-ce qu'il veut, c'est relever l'Algérie. Et nous, on est là, on le suit, on veut relever l'Algérie. Voilà, c'est ce qu'on veut. Et vive Rachid Nekaz. Vive Rachid Nekaz. Bah oui, pourquoi tu ne l'invites pas? Pourquoi il ne t'invite pas sur les plateaux? Boycott, boycott. طلع طلع. Ah bah oui. Parce qu'il parle très bien. حبيت نزيد حاجة برك que je pense qui est très importante. باش نروحوا بالتوتال. توتال دات لنا 50%. دات 50% وهادو راهم قاعدين فوق ماهمش حابين نروحوا. وقلنا باش هذا كاع يشونج يتبدل لازم وحدة الشعب. لازم باش الشعب يتوحد لازم يكون واعي بكلش ولازم يكون قاري ليستوار كيما هي. Parce que je pense, je pense que l'histoire, l'école, ce n'est pas la vraie histoire. Ils ont voulu l'histoire de manière à ce que les choses et je vous assure que c'est vrai. C'est vrai de ils se renseignent sur Wikipédia, Google, il faut prendre les livres, des vrais livres édités par des vrais auteurs باش يشوف les vraies informations باش يعني يوعي ويشوف لازم يحوط على كل différentes opinions باش يدير l'analyse ويفهم ce qui s'est vraiment passé في هذه l'Algérie depuis la colonisation ou la libération ou la bade ou avant. Alors moi j'invite aujourd'hui الشعب الجزائري كاع le savoir est à portée de tout le monde. روحوا اقراو القرايه سي لا لوميير اقراو باش تفهموا واللي يحب بلادو كي يقرا ويفهم كلش مالغريو يتفهموا كاع يولي عندنا ان سول بوت on veut défendre notre pays il faut qu'on parte sur de bonnes bases. C'est comme pour soigner une maladie. Quand une maladie se déclare, il ne suffit pas de calmer ou de soigner les symptômes. Il faut faire un bon diagnostic. Il faut faire des recherches, des analyses de manière à diagnostiquer ce que c'est la maladie, lui donner un nom, chercher l'origine de la maladie et par là, et à partir de là, établir un médicament ou un traitement pour éradiquer la maladie. هما هادو بلا هادو الحكام هادو شام يديروا لنا راهم كيديروا لنا يعطونا دي كالمون دو مودات اي باراسيتامول منا يكلموا لي سيمبتوم هل جاك منا عليه نكلمك منا ونكلمك منا وهما واش راهم خايفين؟ راهم خايفين يوعى الشعب. غلطوا على بالكم بلي غلطوا. Ils sont mis en place la démocratisation du savoir. ما نعرفش نهضر برك هذا على روحك la démocratisation du savoir. قراونا بعثونا الجامعات وكاع سي فري كو قراونا واش حبوا. Au niveau scientifique, je pense ما قدروش يترافيكيو au niveau de l'histoire, peut-être économique ou كاع. Mais au niveau scientifique, ils n'ont pas pu trafiquer les données وكاع اللي قراوها لنا. Allez, même s'ils ont trafiqué au niveau scientifique, ils ont formaté le cerveau de manière à ce qu'on puisse analyser, avoir une logique. On sait analyser. Le cerveau تاعنا يمشي يفونكسيون يعطونا برك لي دوني يمدوا لنا برك دي دوني والسيرفو تاعنا يبا اناليزي يبا غيبان لي ريزولتا. واحد كيكون واعي معليش تعطي له ليسونس يمشي بليسونس، تعطي له الماء ما يمشيش بالماء ولا بالك يمشي شويه بالماء. سي كاع لي زينيرجي تمدوهم للسيرفو جوسكا سكي فونكسيون بيان. موا جي ان سول ابل والله رجعتني بلادي والله انا كرهت. انا على بالك الجيري ما ديسو بوندون دي زاني كي جيت الجزائر تعرفت على الجيري. كي نقول زعفت على الجيري على الجزائر ولا الحكام تاعها ماشي كيف كيف. انا كي نقول الجيري نقول الحكام. بارك الله فيك. Elle nous a jamais appartenu cette Algérie. Quand قرينا في الجزائر على بالك on était des étudiants درنا des recherches ولدنا قراونا. Je viens d'un village
مي في جايه هذا الفيلاج ما كان والو، كان عند حتى الماء ما عندناش حتى ندرك والله. جيتي بارمي لي بروميير اللي جبت الباك، طفله ما يخلوناش نكملوا نقراو، وباش نقراو في الليسي على بالك مي بارون كانوا يخلصوا 500 على ليبوك لو بوس، كنا نروحوا لوندي ماتان باش نقراو في الليسي انترن ونجو. دونك حنا القرايه قرينا لي بوكا كاع ولي واليوم المستوى تاعك ما هو المستوى تاعك اليوم؟ ديال المستوى خلينا بارك باك ما على باليش شحال. لا قولي لنا باش الشعب يفيق. شو واحد يقولوا واش دار. لا قولي لي انت المستوى تاعك اليوم. ما تحشميش نورمال عادي يفوت فيير. Je suis fière, mais je ne sais pas. C'est quoi votre s'il vous plaît, Non, j'ai un magistère en recherche en entomologie forestière, protection de l'environnement. Et je le dis maintenant, je le dis à la Belcoum, d'art des recherches. Non, j'ai réussi en France, mais je vais réussi en Algérie. درت دي ريشيرش وكنا نروحوا في 20 سوده، كنت نروح للفوري باش ندير دي بياجاج وكاع وندير دي زيكسبيريونس وكاع. دونك نقرا باسكو نحب نقرا، جافي سواف ديتودي ونحب نقرا وربي عطاني راسي باش نقرا وكاع. الحمد لله جيني بيان وكاع. وعلى بالكم on a découvert un insecte. C'est un petit puce, il s'appelle qui s'appelle le chêne liège. Le chêne liège, l'arbre هذاك اللي يديروا به لي بوشون تاع لو liège ولا لي سمال وكاع. ولقينا un insecte, c'est la première fois اللي تلقاه en 98 ولا 96 في الجزائر. رحنا البرتغال، جينا هنا فرنسا، رحنا المروك، رباط وكاع، درنا دي ريزولتا، on a fait des résultats vraiment exceptionnels. باش نروحوا نكملوا l'insecte du chêne liège. هنا بالفوق في الحراش، هنا بالفوق في الحراش. ودوما نجيب مون ديريكتور دو تيز. الله يبارك. سي دوما انا حابش تسمحوا لي. يا ودي هضري يا باش تشمي. ولي ما عندوش مستوى يهضر، عنده مستوى ما يهضرش ولا كيفاه. هضري على روحك. جيت هنا فرنسا نكملها، جيت هنا فرنسا باسكو عرضوني سيمينار هنايا ما رجعتش، قلت هذيك البلاد ما نرجعهاش بور دي ريزون كو تو موند يخاف يموت ويخاف. شفت لي كراك وراو تاع لي ساجانيا كاع في اللوطو. هذه اللي تغير. نحبس ما نهضرش على روحي بواحد. لا c'est important, c'est important. Parce que des gens comme vous peuvent travailler, ils méritent de travailler en Algérie. Pourquoi on se bat de chez nous? Pourquoi on se bat de chez nous? Parce qu'il y a un mal-être. Il y a un mal-être. C'est ça qu'on se bat de chez nous, il y a un mal-être. Il faut le croire. Mais bien sûr qu'il y a un mal-être. أنا واش غادني؟ أنا ما كنتش غادني. لا رشيد نزيد لك حاجة. يقولوا l'équivalence تاع لي ديبلوم، يقولوا le niveau des étudiants algériens ما راهوش زعما il est en dessous de celui des Européens des Occidentaux. Non. Les données qu'ont bien voulu هذا اللي يحبوا يقرونا عطاونا حبطوا النيفو تاعنا. وعلاه كي نجوا لهنا اشاك فوا نديرو ان كونكور نطلعوا بارمي لي بروميير، ناخذوا 3 4 جور نحفظوا كاع لي موديول هذوك ونديروا كونكور. سي فري با راهو جبنا لهم. لا notre niveau n'est pas bas. Notre niveau parce que on est des gens normaux. ils nous ont حفصونا وكاع. والمهم باسكو نهضروا سي بيان. لا مليحه الهضره هذه باسكو رانا نهضروا على البيئه لونفيرونمون، والتوطا راهي تخمش كاع الطبقه الجوفيه في الصحراء الجزائريه. على هذا الشيء سقسيتك. Alors donc moi qui suis dans les forêts, je vais parler du problème des forêts. ما راح نهضر بوليتيك ما نعرفش. انا في وقتي في 98 واش كانوا يديروا دور دو بترول وكاع يخرجوا لي ناب فرياتيك وكاع. وعلى بالكم هذاك الفريسك هذاك لو ترو اللي دارتو توتال على بالكم بها. Ils ont pollué une nappe phréatique beaucoup plus profonde que la nappe phréatique qui circule. Quel endroit? في السود je sais pas, j'ai pas retenu le nom. J'ai pas retenu le nom parce que je suis un peu مانيش مولفه نهضر en public donc راني en Algérie بين l'Algérie ou Libya ou je sais pas qui ou Tunis où l'Algérie elle détient à peu près je pense à peu près 70% d'une certaine nappe phréatique اللي ما تبوجيش ولو هذيك تقعد potable tout le temps. وماشي زعما الجزائر دوكا مانيش تاكل. Elle consomme pas cette eau l'eau de cette nappe phréatique. Elle consomme l'eau d'une nappe phréatique un peu superficielle de l'eau qui circule. هذا الناب phréatique l'eau. أنا نترجم لك الطبقة الجوفية. معليش لا هذا كيما سوينا نترجمهم. معليش يا ودي هضري على روحك نورمال.
دوك واش صرا دوك هادو باش يستخرجوا البترول اون سوسيتي امريكان ماشي بلابيتود معليش واش داروا راحوا يحفروا باش يستخرجوا البترول وهما يعني مع les Algériens incompétents bien sûr parce que bien sûr ils sollicitent pas les vrais ingénieurs باش يروحوا يخدموا يابليكيو لي بون تكنيك هما يغوكروت لي جون على حساب هذا عمو يخلص 20 مليون 40 مليون هذاك وليدي هذاك خويا هذا سي كوم سا كي غوكروت لي جون انا عندي وليد عمي اللي هو ماليزي il est docteur d'état en géologie pétrolière اما يعيطوا له partout dans le monde باش يهضر ساعه يبروبوزيو له je sais pas combien de milliers d'euros هذا راح يخدم سوناترا كي لو ريفوزي c'est ça la corruption pour revenir à notre sujet donc جابوا هذوك les ingénieurs n'importe quoi خدموا مع هذه لا سوسيتي باش يحفروا ils ont tellement حفروا tellement بزاف qu'ils ont transpercé une couche اسمها تاع الملح je vais essayer d'utiliser les termes كاين une couche صافي اللي تفرق اللي تكون بين الماء وبين الارض عندها بزاف لي كوش هكذا ils ont touché ils ont cassé cette couche salée زعما كي تقبوا مع لا بريسيون تاع هذاك الماء اللي راهو لا نبغاتيك هذيك ستابل اي بوتابل اللي قاعده الماء خرج بلا فريمون او مازال يخرج جو سي با على بالك بهذه رشيد نو قريت عليها هذه قريت توتافي ابسوليومون صح بصح نقول الناس لازم تقرا معليش نفهموه معليش الماء هذا خرج كانت كثرت هذيك الطبقه المالحه الماء هذاك يخرج بولوي يخرج مالح على بها الناس يقولوا الناس تشرب الان الماء مالح ودوكا حتى الماركه زعما الجزائر بدات تدخل هذيك لا سوسيتي وعلاش نتوما اللي غلطتوا باش يعني يحفروا بزاف بلو با باش كسروا هذيك بصح وهذيك لا سوسيتي تقول لهم نو ماشي حنا اللي قرانا ماشي حنا اللي غلطنا نتوما اللي غلطتوا فلو ديلي و سيغتان تكنيك دو بيرفور دو فوراج باش يعني تكسر مي جوسكا ماتنون حتى واحد ما خاف ربي ني لاجيري هاد لي سوسيتي اترونجير باش يقولوا faudrait qu'on trouve une solution هذيك qui devient de plus en plus grande باش يعني يحبسوا هذا الماء parce qu'il faut savoir وداروها عندنا وعلاش داروها عندنا باسكو هذه الطبقه الجوفيه هذه تاع الماء دو لو بوتابل لو كان يصرى الجفاف باغ اكزومبل في الجيري الطبقه الجوفيه تاع الماء بوتابل هذه لا تقدر elle peut sauver l'Algérie pendant des milliers d'années تقراو عليها لازم واحد يروحوا وتقراو عليها تفهموا بون هادو حوايج سينتيفيك وكاع اخر جينا لهنا رانا محقورين معليش واش كاين ابخي كي جيت لهنايا بدلت دومين دخلت في الدومين تورستيك ماتون جو سوي ديريكتريس دان جروب اوتيليي سي اراش راني في التوريزم جو جير دي زوتيل جادمير جادور Je crois que non, je dis ça pour dire que quand un cerveau est formaté, quand est bien constitué, des données, ou quand on est scientifique, quand on analyse bien les choses, à un moment donné, comme a dit madame, لازم نمشيو للحلول اللي فيها رشيد. Quel est le plan d'action? Il faut qu'on agisse en fait. La phase d'observation, la phase d'information, la phase de prise de conscience. Maintenant, comment on peut agir au niveau concret? ماشي بلي مارش، نكملوا لي مارش هذو ملاح. نهضروا كيما رانا نهضروا لازم واحد يهضر. Bien sûr c'est on est intelligent même, ما راناش les plus débrouillés comme avant. علاش ما on passe pas vraiment حنا الشعب وحدنا علاش ما pourquoi un système de vote populaire de peuple un système de vote de peuple توحد الشعب يا رشيد عندنا 48 ولايه يا اخي وعلاه انت باغ اكزومبل شو سور لو كان يعني تخدم شويه مع الناس اللي يخدموا معاك بالك تولي تقدر تسونسيبيليزي شويه الناس تاع المعارضه اللي جايين يمشوا ان شاء الله الو نديروها ان شاء الله الجمعه نكتبها ربي في الدير العاصمه 11 تاع الصباح كل واحد كل ولايه طلع زوج ثلاثه يدبروا راهم من الشعب يطلعوا زوج ثلاثه من كل ولايه كل زوج ثلاثه مش حيخدموا يطلعوا 200 300 جو سي با 1000 هادو لي 1000 بيرسون بيناتهم يتقدموا كاع جو سي با بلورغانيزاسيون ويفوتيو سي سا كي شيرش سي سا كي يطلعوا ان جروب من الشعب باش يديسيدي يعني
يجري بور كي جير المرحله هذه الانتقاليه. Très bien. يعطيك الصحة. Je vais en parler, on va conclure. معليش. الله يحفظك. Non, c'est très bien, au contraire, c'est bien. Plus les gens vont s'exprimer, mieux c'est, alhamdoulilah. Voilà, الناس اللي عندهم كفاءات. Voilà, الناس اللي عندهم كفاءات يعرضوا ويعطيك الصحة. Donc نكمل, je vais finir parce que l'autorisation donc à la préfecture نكمل. Voilà, par rapport à Total. يا جماعة الخير، دونك الجمعة إن شاء الله نكونوا في الدزائر. نكونوا في الدزائر إن شاء الله العاصمة. نعطي موعد 11 المعارضة كي سي بنفلي سي مقري سي جلالي سي جاب الله سي غديري سي بلعيد الناس اللي باغيين يمثلوا الحراك كيما سي طابو سي بوشاشي سي مزدور وكاع الجزائريات وكاع الجزائريين اللي راهم باغيين يقولوا لا توتال اللي بغات تكسب 50% من البترول تاع الجزائر. الهدف تاعنا اليوم لازم نستحافظوا على السياده الوطنيه والسياده الاقتصاديه الجزائريه. يعني ما معنا افكار ماشي كيف ولكن البترول والغاز لازم يبقى للجزائر، لازم يبقى للشعب الجزائري. على هذا الشيء لازم نديروا اليد في اليد. ولو كان ما كاينش ضرر في الخزينه كل واحد يمد، واحد 100,000 واحد مليون واحد 10 ملايين واحد مليار، كل واحد على حساب واش يقدر يدير كيما في وقت الثورة. Voilà, في وقت الثورة. صندوق الظلام اللي داروا زمان الانديبوندونس، لي بارون مدوا الذهب ديالهم مدوا كلش هكذاك باش نطلعوا. نديروا صندوق تضامن باه نشروا هذه لابار تاع شركه امريكيه عندنا دركو باه تبقى السياده وطنيه والسياده اقتصاديه جزائريه. فوالا بارك الله فيكم، يعطيكم الصحه، سعادتكم وسعادتكم، وتحيه الجزائر والله يرحم الشهداء.